سالا بودم باشه حوالان خانمه یا افروکه قوزی شما خانکا گلکا خوشه و یا به نبودن جی او جی کیلو اکا برنجی بسمتی خه دو کوپت گیزرا مروی کیف خویا چه گیزر بیتن چه بازالی بیت چند مروی بکت درسته بس ما بخو دو کوپیت درست کری من اتکالان دیو هیر کری ادگل کتا کپی واسه من یا هیر کری کوپک با هیوت قلاندی پاکیتا کا هویره بقلاوه ورق گلاش اوه خارناقوزی اگر مروف دهنی بکته دهن خوشترش زیده ادگل دو کوپت بازالیا فلفل راش بهارات السبعة بو قوزي وقت مروف تشيت كتن بهارات السبعة جلك يا خوشة مروف بكتات دا ادجال كيلو اكا گوشت گولكي چه گوشت گولكي بيتن چي بازي بيتن هر دو تخوشن بس ما بخوي گولكي حاضر كري ادجال دارچيني و بشش كتت هلا يتنا قطاي كتت درس ادجال شش كتت قرنفل اوه بوناف گوشتينه وقت از گوشتي صورت كم و دكالينم امو هين گل ريكا چكرنه دو کچکت خارنه از دهنی کمه و ده هتا سور کرن اف گوشته دهن بچکی بحلیت شنیکا از ده گوشتی لزیده کم از ده تیک بدم لخ حتی اف گوشته سور بیدن تقريبا أباني زيكي 3 دقيقة من هلاي سر دهني صور بيتن بس آفياش خبر داي اها ويقا بشنيكا از دي كشكاكي بجيك بهارات السبعة دليكا ادجال كشكاكي فلفل رش دارچين قرنفل و هل ابد دهنه تيك بدن از ويقا بخي ناكامه و برات چیبون و بچیتن 10 دقیقه بمینن اشنیکا از خیکمه وگابه از کوپه که آبا کلاندی دیگه دلاب کلیتن و دهتا تیک بدن و از نخبم و آگیریوی دل بن هتا کیم کردن داب دل خو چیب بیدن گوشت گله کیلویی کلی و درز بو و گوه هین بینن آف آبا صحبت کردیم از دوی آبش نفرا کم وقت از برنج خو درست کم قبل شاته کم دل برنج کم دا برنج یا لابی تو تما خوزی و ساخوش تره و گوه ما دست آب را کم و دی گوشتی پیچکی سور کم بس من خیلی زیده نکر بو کشکه که بچیک خیلی اوش نیکا أبا أو أبا يمن جرا كري أبا دي طماطوس جالك تشكت وقت أصل برنج كم گوشتی جا از پیچکی سور کم با طماوی هش خوشتر لبید وشنیکا از دیرا کم و برنج حاصل کم گوشتی درست بو لو هتا سور کرن أبا بيجو بي از دیرا کم و ده برنج حاضر کن دو کشکی دیت خارنه از دهنی کنه و از ده هلم حل بید و سور بیدن دا طمایی که خوش بیدن شنیک از ده دیوازا سر سور کن کچکی بچیک یخی از دلکم دا بیواس زیدر بده سور کرن و آبش خوبر دادن از ده هلم افیواس الله سور دیدن شنیک از دیگه زرا بس دلیاشی بزیرگم
پیواز جلو هتا سر کرن ها بگو بیست گیزر العفو بزلیا ادقال جزرة تقريبا أزدي هي لمسور بنقال بوصة نيزكي 5 دقيقة پنج دقیقه درس ادگل پیوازا گیزر و بسالی حتنا سر کرن اها بگوی اموی از ده خشی بو زیده کم کشککی کوپی خیجی سر حزم رو ویدمینیدن برنجی دست پیکی موجود بو کیلوه که بس من کرانیف کیلو مروی بکیف خویا من نیف کیلو من لو شیشت و من نماندید آوا گرم دا ادگل کشککی کوپی خیم چارکی درس و پشینگی منی صافاندی ده تاتیج بدن خرلو و شنیکا از ده آوا کلاندی بو زیده کم اب خو بگو درست از فلفل راش بکمه و ادگل بهارات السبعة بس منها بترنجي برنجي بتا جهرين بشتي برنجي بتن و از ديال گوشتي تيكل كم شنيكا از دي درمان كلكم وصل دي طموع خوش تربيت و دي شكل برنجي جان تربيت نيزيكي دو كوبيت اوه از دي بوزيره كم چونكي برنجي نمانديه از گلک اوونو کمه دا نه هرشیدن اما تنه هنده بسه و آگیروی از دل بنگیم کم برنجوي گلک لوا چه بوی و نه هرشیجی هاش نیکا بگوبه او گوشت مصور کردی از ده بوزیده کم ادگل کشکک کوپی فلفل رش کشکک کوپی بهارات السبعة وبخرد لو هدا تيكل كرن وقت الأس دس بيت كم وحشيت كم شنيكا أو بوشتيا من راكري أزدري كم درس بخر هدا تيكل كرن يا ما نكاز بس ده حشي كم أو بوشتي يا من الدس بيت يا راكري أو شنيكا أزدل برنجي كم اول دی تمام قوزی گلکی خوش کرد و قوزی یا هشک جینا بیدن خربوصه دلو هدا تیکل کردن از دتنی بکی رقت کم و دی ضم سری و وید بتن خافتن دا نه هشک بیدن اول ده تن خافتن و از ده پیش بچجرا کم دا نه هشی بیدن و کی دیجی مروفی کیف خویا چطور که ماسن بیدن چیه بچی بیدن از خودت ویدیو چیگم دو طبقه سه طبقه هویری از دراکم اول سه طبقه درست دوبن حتى سيا درسته في بكتة تراكيدا اتقال هندك بوهيفا درسته مرجال برنجي تيكال بس أسخو حسنا كم ديال برنجي بهتا تيكال كده مربت هماتنه وصابيتن وجورا كودي طبقة كوديا برنجي أبا وصادلو دا
بیجان بسر و اینم من ورق زبده یا دونای چتر واسه دا از وقتی که مطفول نده نمیده بیبه هم دیم که اگودشی چیه اما چرا اگودی ده ده زید گرم و بو مكسرات وشي مروي بكيف خويا بوهيف بن فستق بن غازو بن بس ما بخو بوهيف تاني كرني دي خوشتر بيدن حتى غصة أسخرة حشيكة خرهط نحشي كرن درز بو يومي از بس دي زيتي بيجاكي ديدم فرنجي بري هنجي من يا شاراندي سر دو صادم سرو بمبيك و من يت هلكري از دي چاريكا درست هلمة ديدا قوسی شام درست بو چارێکێکی که درست ماد فرن دا هاتا پیشکش کرن ادگل خیار ماستی راستی جی خوشیه و او مرف خیار ماستی ادگل چگت نیان آوا ماستی هفیه ما او ویدیو افروکه یابدلی هوا بیدن اجبیر نکن ویدیو لایک بگن و کانالی سبسکرایب بگن دا بردوام ویدیو دنی ببینن بخاطر هوا و حتی ویدیو اکادی